افسوسناڪ خبر اوهان کي ڏيون نگر پارڪر ويجهو پرڻيل عورت کوهه ۾ ٽپو ڏئي آپگهات ڪري ڇڏيو آهي ويهن ورهين جي شريفان زال شريف پنهنجي زندگي جو انت آندو آهي وارثن جو چوڻ آهي ته عورت کي مرگهي جو اثر رهندو هيو جنهن جو علاج ڪافي وقت کان هلندڙ هيو افسوسناڪ خبر اوهان کي ڏيون پيا نگر پارڪر ويجهو پرڻيل عورت کوهه ۾ ٽپو ڏئي آپگهات ڪري ڇڏيو آهي. ويهن ورهين جي شريفان زال شريف پنهنجي زندگيء جو انت آندو آهي. وارثن جو چوڻ آهي ته عورت کي مرگهيء جا دورو پوندو هيو، جنهن جو علاج ڪافي وقت کان هلندڙ هيو. اوهان کي افسوسناڪ خبر ڏيون پيا، نگر پارڪر ويجهو پرڻيل عورت کوهه ۾ ٽپو ڏئي آپگهات ڪري ڇڏيو آهي. ويهن ورهين جي شريفان زال شريف پنهنجي زندگيء جو انت آندو آهي. کي آگاهه ڪيون پيا. سندس وارثن جو چوڻ آهي ته عورت کي مرگهي جو اثر رهندو هيو، جنهن جو علاج ڪافي وقت کان هلندڙ هيو.